اردوغان برسوی دده الاسد و دیسا بچاوی دا گرگرنی لآخا سوریای دنیره ام جی سوریای در ناکوین. سروکومار ترکیه بری بچه گره خویا لکندا و عربی گفکا دن خوار و گوت کو دی هیزین وی لسوریای بمینن. هر وکی نامه جه الاسد را دشینه که اونه لدج هفدی دنیه. لیدر کتنا هیزین ترکیه جه آخا سوریای نپیکانه و دبن را نیشانه یا اپراسیونه که دده. جه سال 2016 و حتی نها ترکیه بیتر جه 8000 کیلومتر دام جه آخا سوریای دا گرگریه و دناف ده عفرین سریکانیه و گره سپیه. روژا 16 تیر مهیجی سروک حکومت شامی بشار الاسد ده هفدیتنا به سروک وزیر عراق محمد السودانی را اردوغان به پشتگیر ترور بناف کرد. تاویکو بریویجی به سی روژان السودانی و اردوغان به تلفون به هفر آخذی بون ورخویابو که هنک داخواز دپاخله السودانی ده هبون و جهیل الاسد و نهاتن پجراندن. داویا 2022 به مبستا نورمالیزه کرنا پیوندین انقره و شامی چند هفدیتن چارقولی دنافبرا ترکیه، روسیا، ایران و حکومت شامی ده هاتن لدار خستن. الاسد هنگی گوت کو حتی ترکیه جه سوریای در نکوه اوی به اردوغان را نجوه. چما اردوغان و الاسد دیسا چاف سوریه لحف دکن. بشتی کو ترکیه ریدا سویده بو تفل ناتویه ببه. داخوازا تفلی بونا ناوا یکیتیا اوروپایی کر. لورا روسیا افگاف وکی خنجرک ده پشتا خوده دبینه. ولکور چاف دیران دی انیه لدش ترکیه سور بکه. چمکی سروک روسیای ولادیمیر پوتین اردوغان وکی هوال بند و بربجیر هیجا یه سروکتیا ترکیه بناف دکر. لبارا قصر سروکتیا روسیای کرملینی پیمانا درباز کرنا گنم ده دریای رشره که به سپونسریا ترکیه بریو دچو به تمامی راوستاند. لگورته افراگشیا هان وی چاول میدان سوریای ورگراندن نیری نخواه به مرا پارو بکر.